میں تے اپݨے یار دی خوشی اچ کھاندا پیاں جلیبیاں۔ تساں کھاؤ نہ کھاؤ، تہاݙی مرضی۔ میݙے یار ہوݨے میسج کیتے سی، آکھے سی میں آندا پیاں ملݨ۔ اور کتھوں آندا پئے؟ بہاول پوروں۔ آیا اتھائیں ودے، تاں آکھے میں یار کوں ملیا ونڄاں۔ ایں خوشی اچ میں جلیبیاں منگوائم۔ اور ویسے ہی سردی اچ جلیبیاں ایویں کہیں نعمت کنے کم کائنی، کیونکہ گرم گرم جلیبیاں ہوون تے ولا سردی ہووے تے ولا اتوں ہووے تہاݙے کنے پٹھان آلی چاہ، کوئٹے آلی چاہ، اوئے ہوئے ہوئے ہوئے، ایویں سمجھو تساں جیندے جی جنت اچ راہندے پئے ہو۔ تے تلو تہاݙے لتاں اچ ہیٹر لڳا پیا ہووے، جیڑھا کہ میں ݙکھا نہیں سڳدا، پچھے میں سمجھو پورے جنت اچ ہیوے۔ خیر، میݙا یار آندا پئے، ست بسم اللہ، موسٹ welcome. اور میں کوشش کریساں زیادہ میکوں ٹائم ݙیوے تاکہ میں اوندی زیادہ خدمت کراں، اور جیویں میں خود ٻہوں کھانا پینا اوکوں ہی کھواواں۔ خیر، ایں ٹائم میں منگوائم جلیبیاں۔ تساں ݙسو تہاݙا کیوں موڈ ہے؟ جلیبیاں کھاندے وے تے ست بسم اللہ، گلاب جامن کھاندے وے تے جی بسم اللہ، کشا ٻئی کھاندے وے تے اپݨے کہیں یار کوں فون کرو، اوکوں آکھو تہاکوں ملݨ آوے، ولا اوندی خوشی اچ تساں جلیبیاں کھاؤ تے ساکوں فی الحال جلیبیاں کھاوݨا۔